پيارا ٻارو، اڄ اسان لفظن مان جملا ٺاهڻ سکنداسين. توهان کي اها ڄاڻ ته هوندي ته اکرن مان آواز ٺهندا آهن، آوازن مان لفظ ۽ لفظن مان جملا ٺاهبا آهن. اچو ته جملا ٺاهيون. هيء ڌڻ آهي. هي سڱ آهن. ڏنا ڌڻ ڪاهي. ڍڳي جا سڱ ڏس. صابو وڻ نه وڍي. واپاري ٻير توري ٿو. هن وڊيو کي لائيڪ ڪندا، فالو ڪرڻ نه وساريندا.